زمانہ بدل بوگ ءِ ہمراہی ءَ وتی اندر ءَ پیدا بوتگیں جاوراں اوں بدل کنت۔ پہ یات کنگ ءَ لہتے گپ ءُ کسہ پش کپیت۔ اے الم نہ انت کہ ما ہمے زندگی ءَ ایوک ءَ وتی چماں گوں بچاریں۔ برے برے کسہانی پریچگ ءِ واستا زندگی دگرے چماں گوں چارگ لوٹیت۔ گڑا پہمے بلوچ آباد ءِ کسہ ءَ۔ بلوچ آباد ءُ رسول آباد دو انچیں ہلک انت کہ دیم پہ دیم انت، بلے ادا مردمانی زندگی ءُ زند چہ یکے دومی ءَ باز جتا انت۔ بیا ندارگ کنیں ہمے وت ساچیں کسہ ءُ کارستاں۔ بروان مروارد سرینی، بروان مروارد سرینی، دگہ سازی دلے ٹپاں کدینی، او دگہ سازی دلے ٹپاں کدینی، وتی بروان مروارد سرینی۔ او سکیں بے غیرتاں۔ وتی جنکانی کمائی ءَ وراں۔ جنک نوکر کتگاں، رواں شہرا لوکل ءُ پولیو واریناں۔ مارا 200 بر رام ہمے پیسہ۔ اڑے من گوشاں اے پیسہ مئے واسطہ اکے گوشت نہ اکے۔ کجا شتا دور ءُ باری کہ مئے جنین ءُ جنک روچ نہ دیستگاں۔ او مرچی من رسول آباد ءِ مردماں گنداں، منی عقل کار نہ کن۔ وتی جنکانی کمائیاں زوراں آرت ءُ شکر کناں۔ تھو، تھو۔ ہک کہ شما بڈتینے۔ رسول آباد ءِ درسیں مرد نامرداں۔ اڑے مستریں بے غیرتیں جندے۔ من گوشاں بلوچ آباد ءِ مردماں۔ آیاں وتی چک لوگا قید کتگاں، پورا آیاں انسان نہ سمجھاں۔ تو اتکگے ادا مزنیں گپ جنے؟ ہاں؟ یلا کن۔ یا مقصد یل دے منا۔ تو زانا منا، ارے یلا کن منا۔ من گوشاں یلا کن۔ ارے آپ کا مٹی میں چکوسا۔ ارے یلا کن، ہاں؟ ارے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ شما وانگا روگا ئے؟ آؤ۔ باجی اتکا؟ جی آؤ۔ بروئے گو بروئے۔ اللہ شمئے مدد تے۔ چا جنینا لجبرینا مات ءِ سنٹی بہتریں۔ چا میر تاجل ءِ سروکیا بے سروکی بہتریں۔ ہو، ما زاناں کچک ہمبے نبی۔ تو چے زانے؟ میر تاجل ہما ہمبے تہا پچیت، بلے ظاہری نہ داں۔ من بس لوٹاں منی راج و قوم ترقی بکن، دیما برو، ایندگہ قوماں گوں ہمکوپگ بہ بی۔ چو میر تاجلا رسم رسم، غیرت غیرت۔ چو ما استاد کے ہاپے وڑا بئیں۔ گئے۔ چون بندے؟ بو کن۔ واجہ، واجہ، میر، منا، منا۔ ہاں رحیمو، چی بیتہ ترا؟ کیا ترا آس داتا تو چو روک ء جمبور ء پیداک ئے؟ بچار رحیمک، تئی گپ کنگا چہ پیسر من ترا یک گپے گوشگ لوٹاں۔ اشترے دزی کنکنزی نہ بی۔ دشمن ہوں دارے، مرگا ہوں ترسے۔ اے پل منافقت ایں، پل منافقت۔ رسول آباد ء مردمانی دستا لٹ وارتا پیداک ئے منی حال دیگا، گڑا ترا من وت کشاں۔ واجہ منا معاف کن۔ من بارو ء ہوٹل ء چاول ء تو من رسول آباد ء مردماں جنگ شروع کو۔ تو پدا میں زالبولانا مینگی ساو بدے ہم کت۔ منا برداشت نہ بو۔ منا رحیمک، منا بجنے۔ کم بیا۔ منا بجنے کہ تو رسول آباد مردم پرچا نہ کشتگاں؟ پرچا نہ کشتگاں تو رسول آباد مردم؟ تو بلوچ آباد نام بدنام کتا رحیمک۔ چو لگورانی پیما پیداک ئے واجہ۔ من رسول آباد مردم جتا۔ واجہ! من رسول آباد مردم جتا۔ او ما، منا میدان یلہ دیوکیں مرگ ہچبر دوست نہ بی، اشکت تو؟ من چشیں مرگاں وتی بنجاہ نہ بنداں کہ آ کاڑہ ء یل بدنت و بتچیت۔ رحیمک، منڈی چم، ترا مرگ لوٹگا ایں۔ نہ واجہ، منا معاف کن۔ معافی، معافی گنجائش منی کرا نیست۔ تو بلوچ آباد ء نام بدنام کتا، من ترا معاف بکناں؟ معاف ترا۔ السلام علیکم۔ وے تو جوڑے ڈڈے تیارے درنگے وشے برابر ٹڑے تبز وشے آپ والا شیر والا کا والا چا والا نا والا ہی والا آ والا برزے مردم جالے مردم ایکشے مردم آکشے مردم بانکلیک والا درا جوڑو وشو برابر۔ اللہ ترا وشو جوڑو برابر بکنا۔ ما؟ او۔ ما ہچ نہ لوٹاں۔ ابا روچے شارے، روچے بازارے، روچے دمکے، اے جنک دارگ نہ بئی با۔ ما زانے جاگے وتی دیما سیاہ کن۔ جنین چک لوگ ءِ زینتے۔ توبہ توبہ، جنین چک ءَ کئیا گوشتہ ڈنا در کایاں؟ اے مزنیں گناہے۔ توبہ توبہ، پردہ داری ہلاس بوہگا انت، جنک بچکانی ہمکوپگ بوہگا انت۔ تئی جنک خراب انت۔ تئی جنک ڈنا روت، شہرا روت، ریڈیو ءَ کار کنت۔ تو دگرانی واسطہ رسم و دود کنے، وتی جنکا داشت نہ کنے۔ ما ہر روچ اجالت باں، ہر روچ پوڑے باں، آپا کپاں۔ پدا گوستگیں سالا تو زانے، تو زانے جان بی بی، گوستگیں سالا ملنگے جنک گوں بچکیا تتک شو۔ ترسے منا لاپائیں کہ جان بی بی تو تی دیما سیاہ مکنے۔ من ترا نیلاں، من ترا نیلاں۔ ریڈیو ءِ کار ءَ روگا من ترا نیلاں۔ اگاں تو ریڈیو ءِ کار ءَ شتے، گڑا منی لاش ءَ سرگوز کن برو۔ اشکت تو؟ السلام علیکم گلیں گوشداروکاں۔ من و شمئے مہماندار جان بی بی و شما منا گوشدارگئے پروگرام جنزا۔ گلیں گوشداروکاں، مرچی من شمئے گونا یک گپے کنگ لوٹاں۔ و گپ چوں اے پیمیں کہ زندگی سک وش انت۔ و پدا اے زندگی تہا ہر انسان ءَ را حق است کہ آ وتی زندگی وتی مطابق ءَ بگوازینت۔ ٹولی ماما دولت کوہ گنبد واجہ دریا دیر گند پپلی گو بیگو اگلاوانے پادا ایوان۔ واجہ بلوچ آباد ءِ راہ کجام ایں؟ جی؟ بلوچ آباد ءِ راہ۔ بیجا ارے بدل۔ ما شمئے گون ءَ گپ ءَ آں، شما وت ما وت گپ ءَ لگتگ ئے۔ کجام بلوچ آباد؟ ہما بلوچ آباد کہ اودا ہاف والا، شیر والا، کاہ والا، چاہ والا، نا والا، ہی والا، ہا والا، برز مردم، جہل مردم، اے کش مردم، آ کش مردم، باگلی والا، درو جیڑو بند۔ بلوچ آباد انا ارے بیگو، بلوچ برباد۔ میرگا ما میرے، بلے نام رسول آباد بندن بی۔ چوشی بے ایمانیں مردم ارے، کارا وپر مئی پدا وتا صحیح نکا۔ بیگو۔ پاد نئے وابی۔ اکلاوانی۔ شر گڑا من ننداں، ٹائم پاس کناں، گانا شما گوش داراں۔ ٹائم پاس کناں بیگو۔ نانا ما تو بے۔ نانا ما گینی چی نانا کشے۔ بی اکل اکلاوانے ادا بچار۔ اودا بچار، کیا چارے۔ زبردانے سنگا ترانی میرے۔ بیگو ٹائم پاس کا۔ تو اڑے چیشی کہ ہمارے سر درد تھا۔ چی گوشگا حالات؟ ہاں؟ حالات۔ دور دور سنگا۔ دور دات حالات۔ تئی نام ءَ گرگا نہ، پدا جنگی مردمے۔ مئے بچک نند، گانا ای دانے۔ نند گانے گوش دار۔ بیگو۔ گانا بی بی بدل۔ Be be, be be. ترا زنا مات گوار نیست، نشتگے روڈانی سرا من زاہ بد کنگے یا۔ کمے شرم بکا، بے شرم۔ چی شرم نبی یا؟ چی شرم نبی؟ تو نہ بدماش ہے۔ یک جنکے ہمت کن دیما در کے۔ دا آئے کے کوشش کے تو پتہ یو۔ نہ زاہ بد کنے تاکہ جنین و زالبول دیم در میں آیا۔ اوپر دستے اسے کہ شرم نبی۔ چابی بھی ترا داشت چی گو؟ اشاں بل، اے روچے نہ روچے لازم شر باں۔ ما انی روگیں ریڈیو پروگرام ءَ، بلے تو کہ شہر ءَ چہ میتگ ءَ کائے، گڑا جرگہ ءَ لازم برو۔ ہستی کی گڑا ہمودا ملنا۔ واجہ بچار، پسے گون اِنت۔ نہ شیر دا، نہ چک کاری، مفت ءَ وتارا کس وار۔ لاتے روچے شما سک ناشری کنگا ئے۔ زی آ مار شتا لوگ ءِ توکا جتا۔ من شمارا وہ آہگ جندے گوشگایاں۔ اگاں رسول آباد ءَ نندے، گڑا اہدے حفاظتا بکنے۔ اگاں نہ، شما لوٹے کہ من رسول آباد ءِ مردماں نقصان دئیں، گڑا میتگ ءِ جندا درائے بروئے۔ بنندے۔ چون؟ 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 من چہ بن پیرک ءَ اے میتگ ءِ سر کماشاں۔ من پہ اے میتگ ءَ ہر وڑیں جہد ءُ کوشش کتہ۔ من اگاں بلوٹ اتیں، وت یوکتانا فیصلہ کتگا۔ بلے من شمارا اے واسطہ ادا نادینتا، یکے شمئے اعتماد ءُ دومی یکجہتی گوں ما ہوار بہ بی۔ پدا شما ہما بتل ءَ اشکتہ کہ سستگیں سواساں پاد نزیری گڑا مردم ءَ وتی گورا نہ بندی۔ ءُ پدا ہما واجہ جی ءُ جان والا گپ ایں۔ میر گپا تچکاں۔ بزاں صاف صاف بگوش۔ انچو گوشگ کہ ہر وتی بارا وت با۔ بلے واجہ ءِ جی ءُ جانی لوٹی۔ گریب ءَ بل کہ گریب ایں۔ پدا تو زیئیں بزگ، تئی مات ءُ پتاں ادا پہ نندگا جاگہ نہ بیتا۔ منی پتا بزگ بیت۔ تئی پیرک ءَ را ہمدا جاگہ داتے، مرچی تو اتکے منی گوما ہم جواب ئے۔ بچکاں بگرے است ادا بچ سناتے کشت چ مجلسا۔ بدار، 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 بدار۔ جلدی۔ من کس چہ اے دیوان ءَ مکشی۔ من وت ادا نندگ نہ لوٹاں۔ من اے اوں زاناں کہ تو کجام سیت ءُ نپے پشتا اے دیوان جم داتگ۔ انوں آؤکیں ووٹ ءُ گچینکاری، دومی ہمے پنڈ کہ ترا بلوچ آباد ءِ جنکانی اسکول ءِ بندگ ءِ واسطہ رستگ انت۔ ءُ ہمے پنڈانی ورگ ءِ چہ پیمیں منصوبہ بندی بکنے۔ بلے بلوچ آباد ءِ اسکول بندگ بی، من ترا نئیلیں زرانی ورگا۔ میر، من ترا نئیلیں۔ میر، تو بل سلناٹے ءَ، میتگ ءِ مستر توئے، تو ہرچ فیصلہ کنے مارا منظور ایں۔ لہتیں گوک بدبخت بی، گڑا وتی واہند ءِ گد ءُ پچاں جایگ ءَ لگی۔ بدبخت بیتا۔ خیر، من بلوچ آباد ءِ مردماں شمئے باز باز منتواراں کہ شما منا عزت دات۔ او درائیں برادریانی مردم کہ ادا نشتگاں، باندا منی لوگا بیایاں، گپ ہمودا بی۔ من یک انچیں میتگے ءَ نشتگوں کہ آ میتگ ءَ بلوچ آباد گوشنت۔ او بلوچ آباد ءِ تہا جنکانی اسکول ءِ فنڈ ءُ زر ورگ بئیگ ءَ انت۔ جان بی بی، وتی کار کو، پوریں دیوان ءِ دیما من وتی گپ دور دا۔ خب، تو ہوں مرچی مزنیں کارے کتا، بلوچ آباد ءِ جنکانی مسئلہ دیما آورتا۔ بچار خدا بخش سناٹا، ما انگا لوگا نشتگوں۔ من زاناں مرچی پت چوں کشتگیں کارچا انت۔ من زاناں زالبولانی واستہ کار کنگ سک گران انت۔ بلے من کہ وتی ہلکے جنکاں گنداں کہ آ سک لاچار انت۔ زندمان ءِ ہمک پڑا پشکپتگاں۔ ترا دگہ گپے بگوشاں؟ زی ما پروگرام ءِ واستہ ریڈیو ءَ شتاں۔ گڑا مئے یک رپورٹرے بیمار بوگ ءِ سبب ءَ من ءَ شہر ءِ سول اسپتال ءَ راہ دئیگ بوت۔ ڈاکٹر خدیجہ، من چہ ایف ایم ریڈیو نیمگ ءَ چہ تئی کرا اتکگاں۔ ما جنینانی بیماری ءِ سرا یک رپورٹے جوڑ کنگ ءَ آں۔ ما اے زانگ لوٹاں کہ مئے ہلکے جنینانی گیشتر بیماری کجام ایں؟ او ڈن ءَ یک جنکے مرتہ۔ ما اے زانگ لوٹاں کہ اے جنک ءَ را چی بوتگ کہ مرتگ؟ بچار جان بی بی، من نزاناں من ترا چی بگوشاں، بلے من ترا انچو گوشگ لوٹاں کہ اے جنک چہ بلوچ آباد ءَ اتکگ۔ او ایشی ءِ آروس چہ کسان سالی ءَ بوتگ۔ مرچی پمیشکا اے جنک چک مات بوگ ءِ وہد ءَ مرتگ۔ اے مئے میتگ ءِ پنچمی جنین انت کہ چک ءُ مات بوگ ءِ وہد ءَ مریت۔ مئے نیما جنکے چکانا آ رنگ ءَ ورد ءُ وراک دئیگ نہ بی، چو کہ یک بچکے چکے ءَ را دیاں۔ ءُ پدا ہمے کسان سالی ءَ اشانی چک ندارنت، کپاں ءُ ضائع بنت۔ ءُ پدا ہمے وہد ءَ گیشتر مرگ ءِ امکانات بنت۔ من گوشاں سناٹا، ما چی بکنیں؟ ما چی پیما وتی میتگی مسئلہ ءَ دیما بیاریں، جہان ءِ دیما بیاریں؟ جان بی بی، ما یک چورائے آں۔ ما کہ ہر چیزے محسوس کتگ، آئی ءِ سرا گپ جتگ۔ میتگ ءِ مردم درم منی جنگ ءِ دمب ءَ آں۔ او پدا تئی پت ءِ خیال ہمیش کہ اے درائیں چست ءُ ایراں من کنگ ءَ آں۔ ما گوشاں دنیا آزمان ءَ سر انت، ما نشتگ انت یکے ءَ برداشتگ۔ مئے رسم، مئے دود، مئے خاندان۔ جان بی بی، من جنکانی وانگ ءِ گپ جتگ۔ میتگ ءِ درائیں مردم منی سرا دتان درشگ ءَ آں۔ نوں کہ من جنکانی بیماری ءُ کم عمری ءِ سور ءِ گپا بجنیں، من گوشاں اے درم منا کشن۔ مئے میتگ ءِ مردم ہر چیزے برداشت کناں۔ گدے کسے جنکانی ناما بگت، گوشے آسمان آنی سرا کپت۔ تو نزانے، پہ یک پدمنتگیں راجے ءَ ربیدگ ءُ رواج گیش سمبھائینگ بنت۔ بلے چو پرچا کناں؟ کدی کدی من ءَ اے سما بی کہ ربیدگانی ٹھیکہ ہمے جنین ءَ زرتگ۔ جان بی بی، منا ببخش، من تئی ہمراہداری کت نہ کناں۔ من شتاں، تو بزانے بلوچ آباد ءِ جنک بزاناں۔ من شتاں۔ برو بزدل، میا گوں من، من نہ لوٹاں تئی کمک۔ ترا چی؟ تئی نہ مات است نہ۔ اگاں تو میتگ ءِ زالبول ءُ جنیناں وتی مات ءُ گوار بلیکتی، گڑا تو کدی ایشاں چو بزگ بوگ ءَ نہ دیستگ ءَ۔ ہو ہاں، ما یک جنکی ءَ گوں وتی پت ءَ جنگ پیڑاتگ۔ ترا گپے بگوشاں، تئی قصور نئی۔ تو وت ہما دگہ مردینانی پیما ہما رواج ءَ مضبوط کنگ لوٹے کہ ہما مردیناں وتی آزادی، بالادستی اور سرپرستی واسطہ جوڑ کتگاں۔ ترا ہزار شاباش۔ من تو سہارا مدے۔ من تئی سہارا نہ لوٹی۔ من تو سہارا مدے۔ اے بلائیں ماہ میر تاج محمد ءَ را یک جنکے سہارا بداں۔ نا، من بچار، من وتی پادانی سرا وت اوشتاتگاں۔ من ءَ تو مدار، من ءَ تو مدار، جان بی بی، من ءَ تو مدار۔ من تئی واسطہ کدی ماتے بیتگاں، تئی سر ءَ بوٹ گپتگاں۔ برے دزگواری بیتگاں، تئی گپ ءُ گلہ گوش داشتگاں۔ مرچی تو کہ رست ءُ مزن بیتگئے، ترا منی عزت ءِ کمیں بھی خیال نیست۔ تو چو چیا کنگ ءَ ئے؟ پدا میتگ ءِ مردم جو میر تاجل ءِ گوما آئی ءِ جنک دارگ نہ بیت۔ در ملک ءِ مردمانی شگاناں من ءَ کشت، من ءَ کلاگ آیانی کشت۔ من زندگی تہا یک بلاہیں غلطی کتہ، جان بی بی، من ترا کراچی ءَ دیم داتہ۔ تو بروئے اودا منی برات ءِ لوگ ءَ بنندئے۔ بلے منی کم عقلیں برات ءَ ترا زرت وانگ ءَ داخل کت۔ ہاں، ہمے تئی کئے ایشی نام، ہمے سناٹا، اے منی دستا بہ کپی، من ءَ قسم وتی پت ءِ قبر ءِ، من ایشی پوستا کشاں، من ایشی پوستا کشاں۔ مرگے مجا، ہر روچ نارشتہ کدی، سوچا کنے کدی، سورے کنے، مرگے مجا۔ ہاں، تو کئے ادا اوشتاتگئے؟ سبزل، تو باز غلط کنگئے۔ وتی چکانی مات ءِ گونا، وتی زال ءِ گونا، تو چو ہرے پیما لٹ کشگئے۔ اے شریں کارے نہ ایں۔ تو کئے زانا منی لوگ ءِ مسئلہ انت، تو کا دخل بازی کنگئے؟ اے تئی لوگ ءِ مسئلہ نہ ایں، اے چاگرد ءِ مسئلہ ایں، اے سماج ءِ مسئلہ ایں، میتگ ءِ مسئلہ ایں۔ باندا ترا چہ دگہ مردم ہم اثر زیرنت، آ وتی جن ءُ چکا جناں۔ من ترا گپے بگوشی، تو منی براسیں مردمے ئے۔ اگاں ہمے رنگا تئی جنین ترا لٹ بکشیت، گڑا چی گوشئے تو؟ تو چی گو؟ منی جنین منا لٹ بکشی یا؟ تئی وا منی جنین ہما تئی میتگ ءَ جنکانی اسکول بندگ بوگ ءَ انت۔ منی دل ءَ من وتی میتگ ءِ جنکاں راہ بدیاں تئی اسکول ءَ وانگ ءَ۔ میر سردو، ما انگہ زندگ آں۔ ما وتی زندگی ءَ اسکول ءِ بندگ ءَ نئیلاں۔ کندگ ءَ وت و زبر ئے، بلے گپ ءَ اشکن، مرچی من تحصیلدار ءِ دپتر ءَ شتاں۔ اودا ہمے گپ بیگ ءَ کہ ٹینڈر اوں پاس بیتہ۔ ما اے اوں اشکنگ ءَ کہ باندا انجینئر اوں پیداک انت دورے ءَ۔ اے سکیں وشیں گپے۔ او ہاں، وہدے کہ بنپدا برئے گڑا پسے لازم بکش۔ وہدے کہ نوکیں لوگے بنداں، پسے لازم کشاں، ہون ریچاں۔ بنپد ءِ برگ ءَ میر سردو، بنپد ءِ برگ ءَ ما پس نہ کشاں، بلکیں ہون الم رچی۔ بنندے بابا، بنند۔ ہاں سبزل، چہ گپے؟ سناٹے واجہ جست کن کہ چہ گپے؟ چی بیتہ سناٹا؟ من بس سبزل ءَ را ہمے گوشتگ ات کہ وتی جن ءَ را مجن، اے شریں کارے نہ انت۔ پاد اتکا منا جتگی۔ زاناں براک اوباما ئے؟ میتگ ءِ ہر لوگانی مسئلہاں گوں وتا ہوار کن ئے؟ گوں وتی پگلیں چماں؟ اے پیمیں مردماں چہ بترس ئے۔ اشانی چم باز خطرناک آں۔ جی ہو واجہ۔ دینار ءِ چم ہم ہمے وڑ بوتگاں۔ اے وڑیں مردم سک تالوچ باں۔ تو بس کن۔ چو گوک ءِ روت ءِ پیما سندا نہ اوشتے، ہر جاگہ وتی پادا مان دیانے۔ بچا سناٹا، من ترا نپس دوست کناں۔ وتا شر کن۔ زالبول، زالبول، وانگ، اسکول، ترقی، اے گپاں یل کن۔ نا تو گڑا من تئی ساہا ہما جاگہا کشاں، گڑا تو زانے من کئی گوما پاد اڑینتگاں۔ منی ساہ کجا در کئیت، تو اشی فکرا مکن۔ تو وتی فکرا بکن کہ تو چون بزگ بئے۔ پرچا کہ اللہ ءِ لٹ بے آواز انت۔ چی گو تو؟ اللہ ءِ لٹ بے آواز انت۔ منا اللہ ءِ ترس نہ دئے۔ سناٹا، من پہ اللہ ءَ باز نیکی کتا۔ میتگ ءِ مسیت ءِ بندگ ءِ واسطہ من بلائیں زمینے داتا، مزنیں۔ اللہ منا چہ باز راضی ایں۔ او میتگ ءِ مسیت ءِ ملہ ءِ تنکاہ، جزو قرآن شریف، کلاہ اور دزنمازیانی واسطہ کرو ہم من گتا داتا۔ تو ایشی فکر مکن، منا چہ باز راضی ایں منی خدا۔ بلے تو چے کتا؟ تو چے کتا سناٹا؟ بس یوکتانا پلینڈی؟ پلینڈ۔ من زاناں۔ چے زانے؟ من زاناں ملا تئی، لیڈر تئی، میتگ ءِ مردم تئی، بلے اللہ، اللہ منیگیں۔ من زانیں کہ من وتی اللہ ءَ وش کنگ ءَ اوں۔ من گوشاں مکن انچو ظلم و زوراکی زالبولانی سرا۔ آ ہوں انساناں۔ آہانی جائزیں حقانی پورا کنگ مردین ءِ فرض انت۔ او پدا من زاناں سبزل ءِ مسئلہ چی انت؟ چی انت سبزل ءِ مسئلہ؟ سبزل ءِ مسئلہ ایشی کہ سبزل ءِ جنارا بچکے چک بوگا نہ انت۔ سبزل ءِ چاریں چک جنکاں۔ او سبزل ءَ را سبزل ءِ لوگ ءِ مردم مدام ہمے گپ ءَ گوشنت کہ تئی جن بچکے چک نیاری، تئی جن منوسی۔ او مئے چاگرد ءِ مردینانی پرچا لوٹ بچکے چکے؟ بچک چک بچک بی یا جنک بی، آئی ءِ دوک اللہ تعالی انت۔ او سائنس ہم ہمے گوشیت کہ اودا جنین ءِ ہچ ذمہ داری نہیں یا ہچ قصور نہیں، بلکہ نہ مردین ءِ قصور ہست۔ او سبزل ءَ را ہمے غصہ انت، او تر و پتری وتی جنارا جاں۔ آ تنگ کتا، بیزار کتا، طلاق ءِ دھمکی ءَ دنت کہ تاکہ سبزل ءِ جن بتچیت وتی مات ءِ لوگا بروت۔ او اے دگہ نکاحے بکن۔ اے راستی اے میر، اے راستی اے۔ سرپد کا میر اشیا۔ تو بس کن۔ خاموش بئے، خاموش بئے۔ سبزل، خاموش۔ سبزل، تو یک کارے بکن۔ میتگ ءِ مسیت ءَ اعلان کنائین کہ مرچی ءَ چہ بعد اے علاقہ ءِ تہا ہدا بخش سناٹا ظاہر مہ بی۔ اگاں ظاہر بیت، گڑا اشی پاداں پروشیں۔ تو اشکت؟ مردماں، یک ضروری اعلانے اشکنے۔ میر تاجل ءِ حکم انت کہ خدا بخش سناٹا مرچی ءَ چہ پاد بلوچ آباد ءَ گندگ بو، آئی ءِ پاداں بپروشے۔ ہاں جان بی بی، من تئی ہمراہ اوں۔ منا تئی پت چاہے بکشی، بلے من پشت ءَ نہ کنزاں۔ جنکانی اسکول بندگ بی، لازم بندگ بی۔ من وتی پت سک بزگ کتگ۔ منا منی پت دل نہ بی۔ منا کار نیست۔ تو چی گوشگ ئے؟ ترا کار نیست؟ نوں کہ گام چست کتا پدا گوشے منا کار نیست۔ آ روچی تو منا چی گو کہ ترا میتگے جنکانی گم پر نیست؟ من کوشش کناں، اگاں زندگ بوتاں۔ منا سما بوگا ایں، من سک رنجگا اوں۔ دیم کرچکاں برتا۔ ہو، اوشتاتگیں آپ مدام شنز بندی۔ منی شہر ءِ تہا اوشتاتگیں آپ اوں۔ ہمدا اوں، اوشتاتگ اوں۔ بس شنز نہ بستا۔ ہاں، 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 بابا چے بیگے؟ ہاں، انجینئر کئے؟ انجینئر، ما اے میتگ ءِ مستراں۔ اے زمین ءَ کہ تو پٹ ءُ ماپ کنگ ئے، اے زمین منی ایں۔ او من وتی زمین ءَ اسکول ءِ بندگ ءَ نہ دیاں۔ او آپی جنکانی اسکول ءَ ہچبر نہ دیاں ئے۔ او اے میتگ ءِ مردم اسکول نہ لوٹاں۔ اشانی تہا یک مردمے انچیں درگیج انجینئر صاحب کہ تئی اسکول ءِ طلبگار بہ بی۔ شریں نا، تو وتی سامان مامان ءَ بزیر، وتی مردم ءَ بزیر، شاباش چک تے ادا چے، برے۔ منا اعتراض ایں۔ ما لوٹاں کہ ادا جنکانی اسکول بندگ بہ بی۔ انجینئر صاحب، اے سرا برابر نہیں، اے کرنٹ لوٹی، بچکاں بریں، ڈی سی گوں ما وت گپ کناں۔ بریں، شاباش، شاباش، بریں۔ ڈی سی کرا کہ تو وت روئے، گڑا ما ادا چیا اوشتاتگیں؟ ہاؤ، ہاؤ، اے وا سرا برابر نہیں۔ نا، نا، من راست گوشگے آں، اے سرا برابر نہیں۔ شما برے، برے۔ ہاں، چی بیت؟ جان بی بی، تو باز دیر کو۔ مردم ہتکاں شتاں۔ پدا تئی پتا منا مردمانی دیما گنوک قرار دا۔ گڑا نی چون کنے؟ نو ڈی سی او ءَ درخواست لکھی دئیں۔ برے۔ جان بی بی بچار، تئی پتا ڈی سی او ءِ ہمراہی ءَ مارا اسکول بندگ ءَ نیشت۔ او وت ماں وتا نشتاں زر وارتاں۔ من ترا پمشکا ادا لوٹیتا، من ترا گوشگ لوٹاں کہ مئے میتگ ءَ دگہ یک سورے بوگ ءَ انت۔ دہکان مولداد ءِ جنک کہ آئی ءِ عمر نوکی 12 سال انت او پدا سرجمیں زندگی ءَ بزگ بیت۔ من گوشاں، بیا اے سور ءَ دار ایں۔ تو چی گوش ئے؟ تئی دماغ خراب اں؟ ما یک جنکوکی آں۔ ما چتو سور ءَ داشت کناں؟ چے پیما ڈنا برواں، مردمانی گونا جنگ بکناں؟ من کت نہ کناں۔ اگاں ما چوش بکناں، منا منی میتگی مردم زاہ و بد کناں۔ منی ابا منا سک ہبر داں۔ او سیمی، مئے خلافا سوشل میڈیا، فیس بک، واٹس ایپانی تہا مہلوک رد و بد کناں۔ پرچے کہ آیانی کرا دگہ کار نیست۔ بس نشتگ و تنقید کناں۔ او انچیں تنقید ءَ کناں کہ سر است نہ کہ بن۔ او من جنکے آں۔ ما زانیں، اے تئی دل ءَ نہ آں۔ تو وتی بیرا منا گرگا ئے۔ من نزاناں آ جنک ءِ سور بیت کہ نہ بیت۔ منا واسطہ نیست۔ و ناں کہ ما کسے سور ءَ داشت کناں۔ من شتاں۔ جان بی بی، تو دگہ ہچ مکن۔ تو باندا ریڈیو ءِ تہا بس ہمے یکیں جارا بجن کہ بلوچ آباد ءِ تہا دگہ یک کسان سالیں جنکے ءِ سور بوہگا انت۔ ترا دگہ ہچ کار نیست۔ مئے میتگا دگہ یک سورے بوہگا انت۔ دہکان مولداد ءِ جنک کہ آئی ءِ عمر نوکی 12 سال انت او پدا سرجمیں زندگی ءَ بزگ بیت۔ من گوشاں، بیا اے سور ءَ دار ایں۔ ہو واقعی۔ چیزے کنگ لوٹی۔ آ زندے نئے کہ کسی کارا مئیت۔ من تیاراں۔ چی بکنیں کہ 12 سالی جنکے سورا بداریں؟ مئے کرا چشیں سہولتے نیست کہ ما مہلوک ءِ توار جوڑ بہ بیں۔ بلے مئے کرا سوشل میڈیا استیں، ما پرچا اشی نیکی کارے واسطہ استعمال مکنیں؟ جان بی بی، تو کہ انٹرنیٹ ءَ کائے نا، سوشل میڈیا ءِ توار جوڑ بئے، تئی پت منا ترا چو ہیدے براک ءَ کشی۔ ہرچی بی، نی مان ترگی نئیں۔ تو کش وتی موبائل ءَ، ما وتی گپاں جناں، تو ویڈیو اپلوڈ بکن۔ جلدی کن۔ تیار بو۔ من تیاراں۔ تیار ئے؟ ہرچ ملک ءِ تہا انسانانا لہتے بنکی حق استاں۔ بزاں کہ اسپتال، اسکول، روزگار، دگہ باز۔ من ءُ جان بی بی یک انچیں میتگے ءَ نشتگاں کہ ادا زندگی چو سیاہیں گدائیں او زند چو سیاہیں شپے۔ بلوچ آباد ءِ تہا کسان سالیں جنکانی سور یک نوکیں رواجے۔ او مرچی پدا یک جنکے زندگی آکا آوار بیت۔ یکے کسانی لیبک پروشاں۔ دہکان مولداد ءِ جنک کہ نوکی 12 سال بیتا، مرچی آئی سوری۔ او بایدے سرکار، سول سوسائٹی اے چیزے سرا ایکشن بزیراں او سورا بداراں۔ بس۔ ابا، او ابا، مرچی من تئی پسندیدیں ورگ گراستگ۔ من زاناں ترا سک دوست بنت و مرچی تو ورگ باز ورے۔ من میرا دل سر بی۔ ابا، من کجام ردے کار کتگ؟ من بس لوٹاں میتگی مردمانی واسطہ اسکول بہ بیت۔ بر ورگاں، من نہ وراں۔ ابا، کم ور، تو دو روچی ورگ ءَ نئے۔ من تئی گراستگیں ورگاں نہ وراں جان بی بی، من ءَ نہ لوٹی تئی خدمت۔ من ءَ افسوز ایں، من اے روچ ءَ چیا گندگ ءَ آں؟ تو پرچا وتی مات ءِ ہمراہی ءَ نہ مرتئے؟ تاجان، من وا زاناں کہ تو منی شکل ءَ چارگ نہ لوٹ ئے۔ بلے ہما جنک کہ کسانی ءَ شما سور داتا و سندھ ءَ راہ داتا، آئی ءَ 40 سال بیگ ءَ ایں۔ آئی ءِ پت ادا کپتا و لاچار ایں، آئی ءَ بلوٹائیں۔ اگاں من ئے بلوٹائیناں گڑا تئی میری ءَ ہچ فائدہ نی۔ سردو، تو وک، تئی وکگا گوں وتی کشکا بدل نہ کناں۔ تو وکاں کن۔ آ رندا زانگ بی کہ کئے وکگا ایں۔ ہاں، ڈی سی صاحب۔ تو سناٹا یل دئے، آ گنوکے۔ تو حالاں بدے، ترا لپاپہ سر بیت۔ بس شر نے گڑا۔ وش انت۔ وش انت۔ چو مکن، ایدو چو مکن۔ خیر انت؟ تو چیا اتکگے منی کرا؟ میر صاحب، 40 سال وتی چک سندھ ءَ سیر دات۔ آ منی کمکلی بیتا، من وتی چک کسانی ءَ سیر داتا۔ آئی ءِ درگیجگ ءُ آرگ واجہ تئی کار انت۔ چیا کہ نی مئے کماش ءُ پیر مرد ءَ ساہ بھروسہ نیست۔ نازل ءِ پت، آ روچی کہ تو چک سندا دات، تو اے گپ نہ جیڑے۔ مرچی کہ 40 سال گوستہ، من نزاناں نازل زندگے کہ مرتہ، نی تو منی کرا اتکگے کہ من بشوہازانی۔ خیر، تو جان بی بی؟ جی ابا۔ مرچی ناکو عیدو شام ءَ ہمے دئیں۔ شریں۔ واجہ تو مرچی شام ءَ منی کرا ئے۔ منا کمو کار است، من رواں کمو آرام کناں۔ جی۔ پدا گوں تو حال احوال بی۔ نوں پدا یکے سور انت۔ چوناہا اے چاگرد ما انساناں جوڑ کتگ انت ءُ پدا ہمے چاگردی رسم ہوں مئے جوڑ کتگیناں۔ یا اللہ۔ واجہ، واجہ، تئی جنک اشی ریڈیو ءَ گپ ءَ۔ مشت ءُ زاہ، بد ءُ شگان بس پہ زالبولاں؟ پرچا؟ یا اللہ، بر چشیں زندگی ءَ۔ من نفرت کناں وتی زند ءَ چہ۔ واجہ، ما سالونک ءَ زی نکاح ءِ واسطہ بانور ءِ لوگ ءَ برگ ءَ بیتگیں کہ پولیس ءَ اتکا، واجہ سالونک چست کتا، گوشتی بانور ءِ عمر 12 سال ءَ۔ پدا مرچی بانور ءِ پت ہم چست کتگ واجہ۔ مرچی برتگ؟ جی ہو واجہ، مرچی برتگ۔ ہاں، ہاں، ہاں۔ تو پریشان مکن وتا۔ ما انی ایس ایچ او دلجان ءَ را ٹیلیفون کناں۔ خیر بی۔ واجہ تو مئے میتگ ئے۔ نہ، نہ، بس خیر بی۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ چون ئے تو، جوڑ وش ئے؟ جوڑاں۔ تو دلجان چو کتا وا؟ من چی کتا؟ مرچی چو تو دگہ وڑ ئے۔ دگہ وڑ مردم بی نا کہ تو بغیر جست ءُ پرس ءَ کائے میتگ ءَ، مئے میتگ ءِ مردماں چست کن ئے، آ بی سیر ءُ وشیانی وہد ءَ۔ بچا میر، تئی جنک ءَ خدابخش سناٹہ ءِ گونا میڈیا ءَ گپ جتا ءُ مارا برزا چے پریشر دئیگ بیتا، ما مجبور بیتگیں، ما گتا بند کتا۔ اگاں ترا ہرچ گپے کنگی ایں، گڑا تو باندا بیا ڈسٹرکٹ کورٹ ءَ، آئی ءِ پیشی ءَ۔ صحیح، صحیح۔ شر۔ غلام رسول۔ جی واجہ۔ تو برو، من وڑے کناں۔ شریں واجہ، گڑا من روگیں، کارا بکن واجہ۔ تو بے فکر بے۔ شریں واجہ۔ شر۔ شریں واجہ۔ مہربانی واجہ۔ شر۔ بچہ، او سناٹا، تو وتی نام ءِ پیما سناٹا نہ بے؟ من ترا ہر وقت واسطہ سناٹا بکناں؟ کچڑا؟ تو لانک بستا منی جنکا را پرماتا کہ اسکول ءِ بندگ ءِ گپا میڈیا ءِ دیما بکن تاکہ من بدنام بباں۔ گپا گوش دار۔ من کدی بھی نہ لوٹاں، کدی بھی نہ لوٹاں کہ منی میتگ ءِ جنک وتی رسماں سرگوز بکناں۔ تو زانئے ادا امریکہ کتا؟ اے بلوچ آبادیں، منی پت پیرکی ہلک۔ میر تاجل، ترسا چہ ساری مات و پتا وتی جنک و چکانی سرا بیسہ کنگ لوٹی۔ تو سرپد ئے؟ مئے میتگ ءِ تہا سالے دو یا سئے جنین مات چک بوہگ ءِ وہدا مرنت۔ چیا مراں؟ پرچا کہ آہانی کسان عمری آروس دیگ بیتا۔ او مئے بزگی عیدوک، عیدوک ءِ جنکا مرچی 40 سالا برزی پہ وت دیم دور سور داتا۔ بلے مرچی کس نزان کجے، آئی ءِ حالے نیست۔ تو گوگئی ئے۔ تو نہ دنیاداری ءَ سرپد ئے نہ کہ راجکاری ءَ۔ ما قبائلی مردم ایں۔ مارا پشت دیم درست چارگ لوٹی۔ تو منی جنک ءَ را پرچا پرماتا کہ آ اے وڑیں قدمے چست بکن، منی خلاف بہ بی؟ چیا پرماتا تو، ہاں؟ میر تاجل، منا ہچ چیزا کار نیست۔ روچ پہ لنکک چیر دیگ نہ بی۔ میر، بکشانے، تئی گوما انجوائے کنگا ایں۔ نا، نا، عاشق نا۔ کشگی نئیں۔ گپ باز دیر شتا۔ میڈیا مارا رسوا کن، ایشی ہر کسے کہ بکشی مئے گٹا لوپ بی۔ اے بس سمجھائینگی ایں۔ برتے، برتے، ایشی شکل ءَ ما مگنداں۔ بس نی باز بیتا۔ مرچی سپاہی اتکگاں، منی میتگ ءِ مردم چستش کتگاں۔ منی نی پمن چے عزت پش کپتا؟ منی ننگ، منی ناموس، جان بی بی تو رسوا کتا۔ منی رعیت منا نی چے عزت داں؟ پدا مستریں عیب ہمش کہ منی جند ءِ جنک ءَ منا پروش داتا۔ جند ءِ جنک ءَ منا پروش داتا۔ ابا، من ترا ہچ پروش نہ داتا ابا، بلکہ من ترا سوبمند کتگ کہ تو دنیا ءَ بگوشے جان بی بی منی چکے، منی جنکے، منی بچکے۔ ابا، ما انسان و انسانیت ءِ واسطہ کار کنگ ءَ ابا۔ من تو زہر بداتیں، بلے وتارا انٹرنیٹ ءَ پرچا داتا؟ پرچا اودا گپ کتا؟ منی جند ءِ عزت، منی میتگ ءِ عزت، درست ختم۔ پدا تو زانے، تو چو سہی ئے، براتا کلو کتا کہ مانی جان بی بی وتی نشار نہ کناں۔ پدا آئی ءَ سانگ پروشتا جان بی بی، اے پمن چکدیں بلائیں عیبے، چکدیں بلائیں عیبے۔ عیب، عیب، چی چی عیبے ابا؟ وانگ عیبے؟ شہر ءَ روگ عیبے؟ موبائل کارمرز کنگ عیبے؟ جنک بیمار بی، ایوکا اسپتال ءَ شت نہ کن، عیبے۔ جان بی بی، مرچی ءَ چہ رند تو منی و من تئی واسطہ مرتگاں۔ تو لحاظ ءِ آپ گواز کتا۔ جان بی بی، تو منا دل ریش کتا جان بی بی۔ تئی دل منی، من برواں، تو مردماں گوشے جان بی بی مرتگ۔ برو، ہر جا روئے برو۔ من گوشاں منی جنک مرتا۔ منی جنک یک درچکے بیتا۔ تبدل وارن کشتا۔ منی جنک یک وابے بیتا۔ من شپاں دیتا، روچا پاد اتکگاں، اودا ہچ نیست۔ اشکتا۔ ابا، اگاں تئی لوٹ ہمیشی، اگاں تئی لوٹ ہمیشی گڑا من رواں۔ او پدا کدی نیایاں۔ او، او، برو۔ چہ تو گیشتر منی عزت ءَ لیلام مکن۔ برو۔ شر ابا، اگاں تئی لوٹ ہمیشی، گڑا من رواں۔ او کدی نیایاں۔ او تو برو۔ میا۔ برو۔ منی عزت ءَ گیشتر لیلام مکن۔ من زاناں تئی روگ ءَ رند من ءَ مردم گوشاں کہ تاج محمد ءَ وتی جنک گلینتہ، بلے کمو وہد ءَ بعد آ خاموش باں۔ بلے تو من ءَ ہمروچ کشگ ئے جان بی بی، تو من ءَ ہمروچ کشگ ئے، تو من ءَ ہمروچ کشگ ئے۔ لہتکے ساہ ساہ پشت کپتا منی، لہتے انچیں گماں یل کناں گون باں، انچکے گوشے پاد دیما نہ رو۔ زندگی ءِ سفر سہب و بیگاہ نہ رو۔ چورہیں زندگی، چورہیں ترانگاں، بے وسیں زندگی، بے وسیں واہگاں۔ ارس و ہوناں ہوار، درد و دوراں بچار، وہد بے زانگی، زند کول و قرار، زند کول و قرار۔ لہتکے ساہ ساہ پشت کپتا منی، لہتے انچیں گماں یل کناں گون باں۔ تاسیاپ وپا زند باری منی، نیکیاں در نئے دل پمیشکا منی۔ بلگاراں بلے انگہ شوہاز باں، دوری و نزدیکی گوں ما ہمراز باں، گوں ما ہمراز باں۔ لہتکے ساہ ساہ پشت کپتا منی، لہتے انچیں گماں یل کناں گون باں۔ بچار چوناں ما سرپداں کہ شما کجام گماں دچارے، بلے ما آ گپ ءَ کنگ نہ لوٹاں۔ شما سکیں نیکیں و انسان دوستیں مردمے۔ شمارا گوں من یک دستبندی کناں، شما چو بکنے، کماشیں عیدک ءِ جنک ءَ شوہاز بکنے۔ شریں؟ اگاں شما اے کار ءَ بکنے، شما بے ثواب نہ بئے۔ خدا بخش سناٹا، عیدک سکیں گریبیں مردے۔ اے باریں روچے چچو رندا وتی چکے گما تسیت و بود کن۔ شما اے نیکیں کارا بکنے۔ آئی تو کمائیں کہ بلکہ وتی چک نچارے تاں چو پہ وت دیم سوری دا۔ ہو، ہمے مردیں۔ پرچا کہ اے مرد انی چند روچ ء مہمانے۔ اگاں اے وتی جنک ء بگندی، بزاں ایشی ء جنت دیست۔ گڑا واجہ جنک ء ایڈریس، پوٹو، مقام جاہ۔ بچار چونا ما اشکتا کہ تھرپارکر آئیں۔ ہمودا سندھیاں گوں سیر داتگے۔ پرچا کہ اے بے عقلاں جنین چک وت سرا بوجھ سمجھتگاں۔ ہمے واسطہ گتا چم بستا گوں جنک چست کتا داتا۔ نی شما چو کنے، منی ہمراہی ء برین نا، ما شمے روگ ء بندوبست ء کناں۔ شرے؟ سائیں، ایک بات پوچھوں؟ بہت پریشان پریشان سے لگ رہے ہو۔ گھر سے بھاگ کے آئے ہو؟ شادی کرنا ہے؟ نہیں، نہیں، نہیں بھائی، یہ تو میرا بھائی ہے۔ ہم یہاں پر ایک لڑکی کو ڈھونڈنے آئے ہیں۔ نہیں، یہ جھوٹ بول رہی ہے۔ ہم تھرپارکر کے مور دیکھنے آئے۔ جان بی بی، چی اے ترا؟ اے گپ ہر کسی کرا کنگی نہیں۔ بس دروگ بندگی ایں، دروگ۔ برو وتی روما۔ شرے کہ تو منا حال دا۔ بھائی جان، آپ کا نام کیا ہے؟ ادی، میرا نام ایوب ہے۔ جلدی بیا منی جانی، پہ تو بے قراراں۔ جلدی بیا منی جانی، پہ تو بے قراراں۔ ایوب، تو بلوچی ئے؟ ہو ادی، من بلوچے آں۔ بلے من شمئے دراہیں گپ اشکتگاں۔ پریشان مہ بے۔ ایوب، اے تئی وتی جاگہ ایں؟ نا ادی، اے مالک ءِ جاگہ ایں، ما ادا نوکراں۔ سائیں، منی مات مرتگ۔ سائیں، منی پت بھی مرتگ۔ سائیں، منی مات بلوچستان ءَ بوتا۔ سائیں، منی پت سندھی یے۔ او سائیں، منی پت دزے بوتا۔ منی پت ءَ دزی کت او بلوچستان ءَ شو وتا ٹپینتی۔ گڑا سائیں، ہمودا منی مات ءَ گوں ما آروسے کت۔ پدا منی مات ءَ را تھرپارکر آرتے۔ سائیں، منی پت ہر رو نشہ بکن و منی مات ءَ بجن۔ سائیں، منی مات انچو بزگ بوتا، منی مات ءَ را بلک و پیرکانی چارگ ءَ سائیں نہ برتی۔ مئے مردم ایشی مات مہ بی۔ گڑا ایوب، تئی مات ءِ نام چی بوتگ؟ ادی، منی مات ءِ نام شاری بوتگ۔ چیا زاناں؟ ایوب، ما کہ ہما مردم ءِ پٹگ ءَ اتکگیں، آئی ءِ نام نازل ایں۔ سائیں، شمارا پوٹو، ایڈریس، بلے ادا وکیل ءُ جج والا کار مہ بی سائیں۔ ارے سائیں، و منی گوٹیں۔ سائیں، گاؤں ما شمارا براں۔ بلے سائیں، ادا درو ہندو نشتگاں، درو سندھی نشتگاں۔ شما وتی گداں بدل کنے، من شمارا براں۔ گڑا ایشی ءِ واسطہ مارا بازار ءَ روگ کپی۔ ہو سائیں، بازار نزدیکیں، من شمارا براں۔ ارے مورڑا رے مورڑا رے، اے موریا رے موریا رے، تو کیا بولو رے دھرتی، رات رو، رات رو، رات رو۔ اے موریا رے موریا، تو کیا بولو رے دھرتی، رات رو، رات رو، رات رو۔ بلے، بلے، ما پیداک اوں۔ سناٹا، تو وتا بیہوش کن۔ بیہوش کن وتا، جلدی کن۔ مدد! کوئی ہے یہاں پر؟ نازل کجی؟ ادی، تو نازل آں۔ ہاں، تو بلوچ آباد زانے؟ بلوچ آباد۔ ہاں، زاناں۔ آ منی میتگ۔ مارا تئی پت ءَ راہ داتا۔ بیا، نازل، مارا تئی پتا راہ داتا تئی درگیجگی واسطہ۔ ما تئی رندا اتکگی۔ منی پتا راہ داتا؟ انچو ٹیما چہ رند منی پتا را منی یاد اتک۔ منی مات پتا منا یک بوجھ سمجھت۔ من ایشاں سیر کو دا۔ پدا ایشاں منا نہ دیست۔ منا نہ چارتا ایشاں۔ منی خوشی تو ہلاس بیتا۔ نو من چے کناں؟ من چے کناں بیایا؟ من آیا۔ ما زانیں تئی پتا باز غلط کتا، بلے تو زانے تئی کماش پت تئی چارگے واسطہ چچو دل آپے۔ میتگے درستیں مردم ترا یاد کناں۔ پہ تئی پتا تئی کسانی ءِ عکس گون انت۔ شپ روچ گریویت، ترا چاریت، یاد کن۔ من گوشاں وتی کماش پتا چو مکن۔ بیا ایوب، تو بچار کسے میت۔ جان بی بی تو وت سمجھائینی۔ ما شپ روچ ہمدا تکلیف توکا ہو۔ شمارا خبر ہے، منی مردا دگہ سیر کتا۔ ما غلامی توکا ہو۔ مشن غلامی کنگا ہو۔ ما باز تکلیف توکا ہو۔ نازل، ما دگہ گپ نزاناں۔ تو بس وتی سامان تیار کن، وتا تیار کن، ما باندا کائیں تئی رندا۔ بریں۔ نوں پریشان بوگ نہ لوٹی۔ اشی واسطہ مارا چیزے جیڑگ لوٹی کہ ما چون بکنیں، نازلارا آئی لوگا چہ بکشیں۔ او پدا اے بلائیں شہر تھا ما نازلا چون کشت کنیں؟ اے درو ہماہانی مردماں۔ سائیں، ما زاناں اے درو ہماہانی مردماں۔ سائیں، اے شہر واقعی مزنیں، بلے نازل ءِ گاؤں وا کسانیں۔ بچار خدا بخش سناٹا، من نازلارا زی گوشتگ کہ باندا ما کایاں تئی رندا، گڑا مارا روگ لوٹی۔ ہدی نازلا ما تھنا کاریں۔ تو وتی زندگی ءَ پرچا خطرہ ءِ توکا دور دیئے؟ سائیں، من نازل ءِ واسطہ پمشکا پکر منداں کہ منی مات بھی انچو تڑپتا۔ او من نہ لوٹاں کہ نازل بھی انچو بتڑپی۔ بچار، گپ باز بیتگاں او وہد سک کم ایں۔ برے نازل ءَ کاریں۔ برے۔ پادا۔ پادا تو نسرے۔ اے تچ و تاگ بے سوب نہ بوتنت۔ 40 سالا پد بانک نازل لوگا سر کنگ بوت۔ آئی ءِ پت گل ات۔ پدا رسول آباد و بلوچ آباد ءِ مردم ہوار بوتنت۔ زاری و ناراضگی درست ہلاس بوتگ اتاں۔ میر تاجل و میر سردکا گوں میتگ ءِ مردماں خدا بخش سناٹا، جان بی بی و نازل وش اتک کتنت۔ منا ببخش جان بی بی۔ من ترا نہ سمجھتا۔ منی چمانی دیما سیاہیں پٹی چادلا بندگ بیتا۔ منی غلطی، من وتی غلطیانی تہا ترا نہ پہمتا۔ بلے مرچی تو انچیں عظیمیں کارے کتا جان بی بی۔ منی سر تا قیامتا فخر بلندی ئے۔ تو منی واسطہ بلائیں، بلائیں چکے ئے۔ من تئی قدر نہ زانتا، من تئی گناہگار جان بی بی۔ منا معاف کن جان بی بی۔ من یک اعلانے کنگ لوٹاں۔ نوں بایدیں بلوچ آباد ءِ مردم بزاناں کہ راج و قوم ہما وہدا ترقی کن، اودا تعصب و پرک نہ بیت۔ بلوچ آباد ءِ مردماں، مرچی من سک باز گلاں، پرچا کہ منی بانکیں جنک پدا لوگ ءَ اتکگ۔ او ما ہمے خوشی ءَ پدا دگہ یک جارے جناں۔ زانئے چی ئے آ جار؟ آ جار اش انت کہ من ءَ میر تاجل جنکانی اسکول ءِ بندگ ءِ اجازت ءَ دیاں۔ و شمارا پدا دگہ بھی گپے گوشاں۔ جنکانی اسکول زانئے کئی نام ءِ سرا بی؟ خدا بخش سناٹا۔ جنکانی اسکول ءِ نام خدا بخش سناٹا ءِ نام ءَ چی۔ لہتے کسہ گسا پشت کپتا منی، لہتے انچیں گماں یل کنگ ہوں نہ باں۔ انچیں کیچ کہ گوشے پاد دیما نہ رو، زندگی ءِ سفر سہب و بے۔